اوئے ہوئے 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 ہوئے۔ اے ودے وے نانگ، بالکل اے وے نہ پئے۔ خیال کریں، اتے نہ چڑھیا وے۔ پاݨی والا۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرݨا پیا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن تاکہ اڄ دا ولاگ مزیدار تے چٹپٹا بݨے۔ ڳالھ اے ہے کہ مارکا میں اتے ٻیٹھا ہم کوٹھی تے، میں تقریباً پب جی کھیݙدا ٻیٹھا ہم، پب جی کھیݙدا ٻیٹھا ہم۔ میکوں آکھے میں جمپ کھاندا، میں آکھیا جمپ نہ کھا، لت بلا ترٹ پوسی۔ ضد کرݨ پئے ڳیا کہ میں جمپ کھاندا۔ ولا تھوڑا کھاندا پیا، میں روکݨ پیا، ولا رک ڳئے۔ ولا آکھے میں کھاندا، میں آکھیا اچھا کھا۔ جمپ کھادا، جمپ جیویں کھادا پاݨی اچ، یعنی بور ہوں والے ٹیوب ویل بند کر ݙتا نے۔ او اندر جمپ کھادا، اتنی لمبی جمپ کھادا، میں آکھیا اڄ نہ بچیا، شکر بچ ڳئے۔ یعنی کہ او پاݨی دے اندر ونڄ پئے، یعنی بچ ڳئے، دھک مک کائنی لڳا۔ میں پچھم دھک تے نہیں لڳا؟ آکھے کائنا۔ ایویں تھوڑا ٹائم گزریا، تقریباً 2، 3 منٹ دھاوݨ دے بعد میں اتے ستا پیا، میکوں پتہ کائنی، تلوں دھاڑ دھاڑ آئی ہے، دھاڑ وو، دھاڑ وو، دھاڑ وو، نانگ ہے، نانگ ہے، نانگ ہے۔ لہٰذا ڳالھ اے ہے کہ او دھندا ودا پاݨی ہے، پاݨی دے ہن اے پیر کوں نانگ ݙو دفعہ لڳے، تے تریجھے دفعہ لڳے نا، پتہ لڳ ڳئے، شکر ہے اللہ دا بچوا کھڑا۔ ایویں ترے دفعہ نانگ ہن پیر کوں لڳے تے نانگ ہوں کوں کھادا کائنسی، بالکل کچھ کائنسی کھادا۔ لیکن دھاڑ بڑی کیتے، ہن بھرا نال کھڑا، ہن بھرا بھڄ ہیں کوں ٻاہروں کڈھیس، جیویں ٻاہروں کڈھیس تاں نانگ وچ لکڑ نے ݙوہیں پلے ݙتے نے، ݙوہیں پلے ݙتے نے، ݙوہیں تردا ونڄے تے ݙوہیں تردا ونڄے تے نانگ نہ ہا، کئی بلا ہئی۔ میکوں تاں ایویں لڳے۔ تے ولا اساں ہوں کوں کڈھ تے اساں یعنی محرم دی 8 ہئی، اساں سے محرم دی 8 کوں کہ بندہ کویلی کوں یا مکوڑے کوں وی نہیں مرینا، لیکن لہٰذا اساں ہوں کوں ماریا کائنسی، ہوں کوں اساں ٻاہروں کڈھ تے، صحیح سلامت ٻاہروں کڈھ تے اساں ہوں کوں دور ایویں لکڑ نال اٹکا ݙے تے پار چا سٹیسے۔ تے اتھیں اے شکر ہے، ہوں بندے کوں کھادا کائنسی، اللہ دا لکھ لکھ شکر۔ اے ولاگ دہراوݨ دا مقصد اے ہے کہ میرا مقصد اے ہے کہ میں پہلے تہاکوں ݙسیا کائنا ہم، اکثر لوگ پاݨی دا دٻا جیویں بھریا کھڑا ہوندے نا، ہن وچ دھندن، لہٰذا پہلے خیال کر گھدا کرو کہ ہن اندر نانگ ہے یا کچھ ہے، اے ہیں کنوں بچیا کرو، تاکہ انسان دی زندگی ہک دفعہ ملدی ہے، احتیاط لازمی شے۔ لیکن مارݨ والے کوں بچاوݨ ݙاڈھا ہوندے، لیکن موت آئی کھڑی ہوندی، کئی روک وی نہیں سڳدا۔ تساں اے لہٰذا خیال کیتا کرو، احتیاط سنت ہے۔ تے اساں اتھیں ہی کرنے پئے ہوں ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ایہا ویڈیو چنڳی لڳے تاں ہیں چینل کوں کیا کرو؟ سبسکرائب۔ تے بیل آئیکن کوں وی دبا ݙیوائے تاکہ اساݙی آوݨ والی ویڈیو تہاکوں جلد از جلد تہاکوں مل ونڄے۔